اج اساں تساں نی خدمت وچ ایک اور خوبصورت گاؤں گھنی تے حاضر ہوئے آں جی، موہڑہ کنیال ڈڈیال آزاد کشمیر۔ کتنا پرانا علاقہ ہے؟ یہ کافی پرانا ہے جڑا نا، لگ بھگ 100 سال تو اوپر ہوسی۔ موہڑہ کنیال دیاں جڑی گلیاں ہیاں، بہت ہی سوڑیاں ہیاں، اتھوں بندہ پیدل نہیں گزری سکنا جی، موٹر سائیکل بڑا اوکھا گزرنا ہے۔ جڑے موہڑہ کنیال دے لوگ ویڈیو تکنے سن، انہاں مارا اے آ کہ اج ریاست نے دکان تے بوڑی لا بوٹا، ٹھیک ہے۔ ٹھیک۔ اے کھوہ جناب والا جانی پہچانی جگہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں تساں نی خدمت چ ایک اور خوبصورت گاؤں گھنی تے حاضر ہوئے آں جی۔ اج جڑا گاؤں ہے، او تساں بیک سائیڈ تکی سکنے ہو، بورڈ پر لکھیا جی موہڑہ کنیال نے مقام پر موجود ہاں۔ تے اور تساں بورڈ پر تکیا ہوسی جا لکھیا ہوا جی گورنمنٹ گرلز ہائی سکول موہڑہ کنیال۔ اے اس نی بلڈنگ ہے، اے تساں تکی سکنے ہو۔ ظاہر ہے اساں تساں کی پوری بلڈنگ تاں نہ دسی سکنے کہ اساں اس ویلے باہر موجود ہاں۔ بلڈنگ دسنے اساں، اساں کی جانا پینا اندر، تے گیٹا پر لگا تالا، تے اساں چابی ہے کونی۔ ہن ظاہر ہے چابی منگوانی پیسی، تے پھر جے تاں اساں تالا کھولساں تے پھر تساں کی بلڈنگ دساں۔ تے ہن چابی اساں کول ہے کونی، نہ ہی اتھا کوئی بندہ موجود ہے۔ بیسکلی اج اساں تساں کی چیک کراساں جی موہڑہ کنیال گراں۔ اس نی اجے اساں کوئی فوٹیج نہیں بنائی۔ اس سائیڈ اساں پہلی ویڈیو گھنی تے حاضر ہوئے آں جی، اس علاقے سائیڈ ڈڈیال سو اگے اساں پہلی واری آئے آں تے کوریج کرنے واسطے۔ باقی جڑی ساڑی کوریج ہے سی نا، او ساری ادھر رٹے آلی سائیڈ سی تے سرکھی آلی سائیڈ۔ تے اج نی ویڈیو تساں کی لگسی ہے جی بڑی سوہنی، تے اج ساڑے نال تساں جڑے رہے، گھریا ہی بالکل نہ، تے بالکل ساڑے ساتھ رہیا ہے۔ تے ویڈیو اج نی تساں کی لگسی ہے جی بڑی سوہنی۔ تے اج تساں چیک کرانے آں جی موہڑہ کنیال نا گاؤں۔ جی ماڑے دوستو، اے تساں کی جا علاقہ نظر آئی رہیا، اے موہڑہ کنیال ڈڈیال آزاد کشمیر نا بہت ہی خوبصورت علاقہ ہے جی۔ تساں چیک کری سکنے ہو سامنے سامنے۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او بہت ہی اونچائی پر موجود ہاں۔ سامنے تساں کی منگلا ڈیم بھی نظر آئی رہیا سی۔ اے جا علاقہ ہے نا موہڑہ کنیال نا، اے بالکل ہی منگلا ڈیم نے کنارے واقع ہے۔ اتھی اگر تساں اس سائیڈ پھرو جی، تے تساں اگر اس سائیڈ تکنا چاہو تے تساں کی ادھر نظر اچھسی ہے جی ڈڈیال، درونی، تروٹا، رٹہ، سارا کچھ اتھوں تساں کی نظر اچھسی ہے۔ باقی اتھی اگر تساں تکو اس سائیڈ، تے تساں کی اس سائیڈ پوٹھا، سیاخ، بٹلی، خادم آباد نے بھی علاقے نظر اچھسن جی۔ جی ماڑے دوستو، تساں موہڑہ کنیال نا وزٹ چیک کری رہے ہو، یقیناً فوٹیج انجوائے کری رہے ہو۔ تے موہڑہ کنیال دیاں جڑی گلیاں ہیاں، بہت ہی سوڑیاں ہیاں، اتھوں بندہ پیدل نہیں گزری سکنا جی، موٹر سائیکل بڑا اوکھا گزرنا ہے۔ ساہ چڑھیا ہوا جی، اے تساں تکی سکنے ہو پوڑیاں پر۔ اتھا ایک بیٹھک ہے، اتھا جانے واسطے تقریباً 300 یا 400 پوڑی ہے، اتھا اے اپر چڑھنا پینا، تے پھر جے تساں بیٹھک دسی سکنے۔ تے اس ویلے ماڑے خیال میں جے ادھیاں وی نہیں کیتیاں، تے بس ہوئی گیا، گرمی نا سیزن ہے، اتھا بندہ سردیاں چ ہی چڑھی سکنا، گرمیاں چ نہیں چڑھی سکنا جی۔ ہن تکنے اتھا اگر پہنچی سکنے آں، تے تساں کی بیٹھک شریف نا وزٹ چیک کراساں، تے نہیں تے اتھوں ہی تساں کی اے موہڑہ کنیال نا ویو چیک کراساں جی۔ جی ماڑے دوستو، تساں موہڑہ کنیال نا وزٹ چیک کری رہے ہو، تے اس ویلے اساں موجود ہاں جی موہڑہ کنیال نے اندر ہی موجود ہاں۔ تے اتھے اساں کی مقامی پاپا ہور وی لبھے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ شکر ہے۔ تے کیا ناں ہے تساں نا؟ شہزاد ناں ہے۔ تے اتھے نے مقامی ہو؟ جی جی، مقامی ہاں جی۔ تے سب سے پہلے بھائی ہورو کہ موہڑہ کنیال جا علاقہ ہے، کتنا پرانا علاقہ ہے؟ یہ کافی پرانا ہے جڑا نا، لگ بھگ 100 سال تو اوپر ہوسی۔ جی جی۔ صحیح۔ تے ایک کتنا کوئی بڑا گراں ہے؟ کافی بڑا ہے، ساڑا گراں جڑا نا، کافی بڑا ہے، کم سے کم 350 گھر ہوسی اتنا۔ ٹھیک۔ تے باقی یہ ننگیال بنگیال جڑا نا، ہیرانہ موڑا بھی۔ صحیح۔ کلیالا نا موڑا، اے وی اتھے ہی موڑا کنیال ہی گنیا جانا۔ جیڑا اساں علاقہ تکیا، اے منگلا ڈیم نے کنارے واقع ہے۔ جی، جی۔ تے اس نا کوئی علاقہ منگلا ڈیم سوں متاثر وی ہویا؟ اے اوئے ساڑے گراں نا جیڑا خاص کری موڑا کنیال ہے نا، جی۔ کوئی 20، 25 گھر جیڑے بن، او کوئی متاثر ہوئے تے باقی جیڑا نا بچی گیا۔ ٹھیک۔ تے اے باقی نے جیڑے نال ڈھوکاں لگنیاں سن، ہیرانا موڑا ہوئی گیا، او تقریباً فارغ ہی ہوئی گیا۔ ننگیال پنگیال، او وی اس طریقے نال، پلیالا نا موڑا وی۔ صحیح۔ اس طریقے نال، جی، جی۔ تے ہن جیڑا اساں پانی اچھنا ہے، تقریباً 1242 تک اچھنا ہے لیول۔ جی، جی، بالکل۔ تے اے کتھا تک اچھنا ہے؟ اسی ہن گھر کتنے تک ڈوبنے؟ اے بن ساڑی او جیڑی مسجد نی، جی۔ تے اس مسجد نے تھوڑا جیہا بن ہی رہنا، تے اس نے وچ جیڑے گھر ہے سن نا، 20، 25 گھر، جی۔ اس طریقے نال او اٹھا گیا رہنا بس۔ تے کیا صورت حال ہونی ہے جس ویلے پانی اچھنا ہے؟ ٹھیک ہی ہے، پھر اچھنا تے اتھا کھلتا رہنا، ٹھیک ہے، پھر جدے او ہونا، او پھر ختم ہو جانا اپنے ٹائم نال، او اس طریقے نال ٹھیک ہے، باقی تو کوئی مسئلہ تو کونی کوئی اس طریقے نال کوئی۔ تے کتنیاں کوئی ڈھوکاں ہوسن، کہ اساں کوئی گنتی تے بائیاں ہوئیاں، جی۔ تے ایک باری پھر اگر بائی روٹا۔ تے ہیرانا موڑ آیا، جی۔ ننگیالا نا موڑ آیا، کٹھیالا نا موڑ آیا، پلیالا نا موڑ آیا۔ ٹھیک۔ تے ایک ہور وی ہے چھوٹا جیہا، او ڈھیری وی آخنے اس کی، او وی ہے، پر او ڈھیری سمجھو ساڑے گراں چ ہی گنی جانی۔ ٹھیک۔ ٹھیک ہے، تے باقی انا آیا بس اے سارا، جی، جی۔ انا وی سا وچ اچھنا ہے، موڑا کنیال وچ؟ انا مشہور کونی آ صحیح۔ اے کیڑی برادری نے اتھا اس لوکڑے دے اس؟ زیادہ جیڑا نا چودھری برادری ہے۔ باقی ہور کوئی برادری نے؟ کوئی شادو نادو، کوئی ایک دو گھر ہے کشمیریاں نے، تے ایک دو راجیاں نے گھر ہے، باقی چودھری برادری ہے۔ تے اتھے نی کوئی مشہور شخصیت؟ اے بابا علی زمان، ستارہ خدمت۔ ہاں، بالکل، ماشاءاللہ، بہت، بہت انہاں نے ڈڈیال چوک وچ ہسٹری وغیرہ وی لکھی ہے، اتھا مقبرہ وی ہے۔ ہاں، مقبرہ وی ہے۔ او سب تو جیڑا نا۔ باقی اس تو بعد کافی ہور بزرگ ہاں، ظاہر گل، ٹائم ٹو ٹائم جی، جی، چینجنگ انہاں کافی کم ساڑے گراں چ کافی بندیاں کیتے۔ مین جیڑا نا بابا جیڑا نا علی زمان ہی ستارہ خدمت۔ او آخنے تقریباً 1950 کی اس طرح وی گئے سن، سٹارٹنگ ہی گئے، مطلب سٹارٹنگ جیڑے بندے گئے نا انگلینڈ، جی۔ انہاں وچوں او ایک سن۔ مین جے آخو نا تو کم انہاں ہی کیتے کہ اے جیڑے اساں عوام وی جتنی انگلینڈ گئی نا، جی۔ انہاں نے تھرو ہی گئی۔ اس دور ہی انہاں کوئی ووچر دتے گئے سن۔ ٹھیک ہے۔ پتہ نہیں ایوب نے دور ہی کیا۔ تے ہن اس لے تے جے 200-300 ووچر ہویا، تے ہن لکھاں نے حساب ہے پر ہے، ٹھیک ہے۔ اس لے انہاں ترے ایمبولینساں آندیاں سن، تے ہسپتال وی انہاں بنایا۔ تے باقی کافی گرلز سکول جیڑا ڈڈیال ماڑے خیال ہے یا کالج، ہاں۔ اسی کی کوئی آتا ہے انہاں نے۔ بالکل، بالکل۔ جی، جی۔ موڑا کنیالا جا کوئی علاقہ رہی گیا، اس نے کی چیک کرانا۔ جی ماڑے دوستو، اساں موڑا کنیال نا وزٹ چیک کری تے اس ویلے اساں موجود ہاں جی موڑا کنیال نے اندر۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں، اس بیک سائیڈ تکی سکنے جی، اک کنواں ہے، اک کھوہ ہے، اتھا موجود ہاں جی۔ چوہدری بہادر خان مرحوم اس نی بنیاد رکھی سی۔ اے جیہڑا کھوہ ہویا سی مکمل، اے 1952 ہی ہویا سی۔ ذرا تساں اس گلا سوں اندازہ کری سکنے ہو جی، 1952 نا اگر کھوہ ہے تے فیر گراں کتنا پرانا ہوسی ہے۔ تے اساں اس نیاں گلیاں وچوں گزری تے آئے ہاں، اساں تکیاں وی گلیاں وی کتنیاں کھلیاں ہوئیاں یا سوڑیاں ہوئیاں۔ ذرا ساڑا موٹر سائیکل مسے اتھوں گزرنا سی، اتھوں پیدل اک بندہ ہی گزری سکنا سی، او وی اساں بڑے اوکھے آئے ہاں۔ تے راستہ اساں بھلی گئے ساں، اے پچھنے پچھنے اساں اس جگہ آئے ہاں۔ تے باقی جلنے آں اساں کی اس کھوہ نا وزٹ وی چیک کرانے آں۔ اس کھوہ جیہڑا نا کافی، آنے کھوہ جیہڑا نا کافی پرانا، اسی پورا موڑا کنیال جیہڑا نا اتھا اچھنا ہونا سی جی، گھڑیاں ہی پانی بھری کھڑنا سی۔ ظاہر ہے اس ویلے جیہڑا موٹراں شوٹراں ہونیاں کون سن، بوکا شوٹا سٹی نا تے پانی سارا کڈنا ہونا سی۔ ہن جیہڑا ہر گھر تقریباً بور ہوئی گیا، ہر بندے نا الگ الگ ہوئی گیا۔ ظاہر ہے ہن بندیاں نے گھر گھر پانی لگا جانا۔ کھوہ نے اپر موجود ہاں جی، اپر تساں تکی سکنے ہو جی، ٹھیا لگا ہے، بوکا سٹو اندر تے رسا پلیٹی تے بوکا باہر کڈی لو۔ ہن بوکا تاں ہے کونی ہے، ٹھیا ہی ہے۔ ہن بوکا اساں لونے، اساں بوکا لبھا تے پانی کڈاں موڑا کنیال اچھی تے۔ تے ہن بوکا اتھوں لبھسی تے فیر اساں پانی کڈاں۔ باقی پچھا ماسو جی، اپر آوازاں آئی رہیاں، چیاں، چیاں، چیاں۔ باقی اساں کاں شاں نے بچے تے چیک کیتے اساں۔ تے اتھا اساں کی اگر بکریاں شکریاں نے بچے چاہی نے آں، تے اتھا اساں کی کھلی وافر مقدار ہی لبھسن جی۔ کیونکہ اتھا ڈیم کول ہے، تے ایریا جیہڑا چنگا ہے، کیونکہ اساں تکیا سنا اکثر جیہڑے بگلے نا، او ڈیماں شیماں یا بنیاں شنیاں نے کنارے ہونے، تے باقی ہن اساں پانی شانی اتھوں کڈی رہے آں۔ جی اساں آخنے آں جی چوہدری بہادر خان مرحوم گلستان اچ، تے اتھا تساں آئی جاؤ، تساں بلڈنگ چیک کرو جی، تساں کی نظر آئی ہوسی جی، بہت ہی پرانی بلڈنگ ہے۔ ظاہر ہے 1952 اگر کھوہ ہے تے بلڈنگ وی جیہڑی ہوسی ہے نا 1952 نی ہوسی ہے۔ تساں چیک کرو ہے، تے اج ہی اسے طرح قائم و دائم ہے، پر اسی آ جائے کہ کھٹاں شٹاں کون لگیاں ہوئیاں۔ تساں اندر چیک کرسو، تساں کی اتھوں کیا لبھسی آ۔ نہ اتھا کوئی پاپا آ، نہ کوئی، ہماری دکان اپنی ہی ہے جی، جو ماحول بنی گیا۔ اس پرانی بلڈنگ وچ تساں تکو ہے، پکھے وی لگے، ماشاءاللہ، ماشاءاللہ، گرمی نا سیزن ہے۔ میں تو آخنا اتھے ہی پیا پورا جائے نا۔ اتھا تساں دکان چوں ہر چیز ملی سکنی ہے جی، جیہڑی جیہڑی تساں چیز چاہینی ہے۔ ظاہر ہے تساں اگر کوئی چیز چاہینی ہوئی ہے، تساں اتھے جانا پیسی ہے اپر۔ تے اے ساڑے نال پاپا ہور موجود ہے، جنہاں نی اے دکان ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، شکر۔ صحت ٹھیک ہے؟ اللہ شکر جی، زبردست۔ سب سے پہلے اپنا ناں دسی رہو۔ ناں جی مبین ریاست ناں ہے جی۔ مبین ریاست، ساڑے مقامی ہو؟ جی جی، ہاں مقامی ہاں۔ تے اساں اس ویلے کیہڑی جگہ موجود ہاں؟ تساں جناب اس ٹائم موڑا کنیال، مین موڑا کنیال ہی موجود ہو سر۔ تے کیا ناں ہے، اتھے جیہڑے موڑا کنیال لوگ ویڈیو تکنے سن، انہاں مارا اے آ کہ حاجی ریاست ہوراں نی دکان تے بوڑی لا بوٹا، ٹھیک ہے۔ ٹھیک۔ تے اے کھوہ جناب آلا مین جیہڑا کیا ناں ہے، جانی پہچانی جگہ کھوہ سمجھو۔ تے اے گل ہے کہ بھائی ہور آئے، بڑی خوشی ہوئی۔ ٹھیک ہے، انہاں ویڈیو شیڈیو بنائی تے چلو مزید اے آ کہ اساں کی اپڈیٹ کرسن اپر جائی تے دربار شربار پر وی۔ تے فی الحال اے کھوہ کول تے اے کول جیہڑی بن شن ہے تے بگلے جیہڑے نویں اپڈیٹ آئی۔ نویں اپڈیٹ۔ بگلیاں نا محلہ ہی ہوئی گیا ہن۔ تے کیہڑا محلے چ اس ویلے اساں موجود ہاں؟ اس ٹائم تساں جی مین موڑا کنیال ہے، جے سائیڈاں پر بنگیالاں نا موڑا، ٹھیک ہے۔ اگر موڑا کنیال مین نہ ہونا، جی۔ تے اے موڑا کنیال ہے، ٹھیک ہے۔ اتھوں اس کی جا ہاں کہ پوڑیاں آلی دربارہ کول جیہڑا ایریا، ٹھیک ہے، اس نا جا ہاں کوئی سپیشل ناں، تاکہ انہیں موڑا کنیال نال جیہڑے ایریے پر ہیں، انہاں کی تھیا موڑا کنیال گھنے، لیکن او ڈھوکاں بنگیال، ٹھیک ہے، اس تو بعد ہور بے شماریاں، روپیال وی ہے سی، او ختم ہوئی گئے، بن تاں گوجرا شوجرا یہ او۔ تے بلڈنگ کتنی پرانی ہوسی ہے جی؟ اے 1962 سوں، مطلب 1962 نے تقریباً لگ بھگ ہے، اس نے راؤنڈ اباؤٹ وچ، تے اس تو اگے حساب لائے نو 2022 دیاں۔ ذرا پھر اندازہ کریے، 60، 70 سال جیہڑیاں 30 سال خالی دکان ہے کہ ہوئی گئی۔ تے اج کل کوٹھیاں بناؤ تاں انہاں نی حالت بگڑی جانی ہے، تے 60 سال پرانی ہے، اس نی حالت اج وی اس طرح قائم و دائم ہے۔ ماڑے دوستو، تساں چیک کیتا جی وزٹ موڑا کنیال نا، تساں یقیناً پسند کیتا ہوسی ہے۔ اسی اساں سوہنیاں سوہنیاں گلیاں چ گزری نا، تے اس ویلے اساں موجود ہاں جی مین روڈ موڑا کنیال پر۔ تے اے پہلے جیڑی روڈ ہونی سی نا، ایہہ گزرنی ہونی سی تے اگے جانی ہونی سی جی پلاک آلی سائیڈ تے دوسرے ایریا وچ۔ تے باقی اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او موڑا کنیال آبائی قبرستان پر موجود ہاں۔ بیک سائیڈ پر تساں تکیا جی، اے ہے مقبرہ چوہدری زمان علی ہوراں نا تے ولد شیر عباس ہوراں نا۔ اے ستارہ خدمت نا، کافی فلاحی وغیرہ کم کیتے سن۔ اے او جیڑے سن 1950 یا 52 نی دہائی چ پہلے انہاں لوکاں وچ سن جیڑے انگلینڈ گئے سن۔ انہاں کافی ڈڈیال دے اندر کم وی کرایا۔ انہاں نے تساں ڈڈیال چوک لگے جاؤ، انہاں نے ناں نی اتھا تختی لگی تے انہاں نی ہسٹری جیڑی ہے نا سارا کچھ او اتھا ہے۔ اتھا تساں تکی سکنے ہو جی سامنے قبر۔ اے جیڑے فوت ہوئے سن جی 1983 چ ہوئے سن اور 67 سال نی عمر چ ہوئے سن۔ جیڑا انہاں سپرد خاک کیتا گیا سی، او وی اسے دیہاڑے بروز اتوار نے دیہاڑے انہاں کی سپرد خاک کیتا گیا سی۔ جی ماڑے دوستو، اساں مقبرے نا وزٹ چیک کیتا تے اس ویلے اساں موجود ہاں جی اس نے جا نال قبرستان ہے، اس نے اندر موجود ہاں۔ قبرستان کافی پرانا ہے جی اور موڑا کنیال نا آبائی قبرستان ہے۔ تساں تکی سکنے ہو اس نے اندر تساں کی کافی قبراں نظر آئی رہیاں، جیڑیاں ساریاں قبراں ہے نا، ساریاں پکیاں، تساں کی کوئی قبر جیڑی ہے نا او کچی نظر نہ آئی ہوسی۔ اور اس قبرستان نے اندر تساں تک صفائی ستھرائی نا کافی خیال وغیرہ رکھی ہے۔ ظاہر ہے اے جا موسم ہے، بارشاں نا موسم ہونا ہے، اس نے اندر جیڑا گھاہ شاہ اور بوٹیاں شوٹیاں کافی جمی تھیاں، پر اس نے اندر تساں کی کوئی بوٹی وغیرہ نظر نہ آئی رہی ہوسی۔ تے باقی اساں دعا کرنے آں اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے اور انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ تے باقی تساں کی اساں اجازت، اس دعا کہ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔